السلام علیکم گائز، میں تہاݙا اپݨا دوست عدنان، تساں میرا چینل ویہدے پئے وے عدنان کراچی ولاگز۔ Welcome back, new vlog دے نال حاضر ہویا۔ امید کردا تساں سارے ٹھیک ہوسو، اللہ پاک تہاکوں سلامت رکھے، خوش رکھے۔ سب توں پہلے تاں مبارکاں ہو ڳیا سندھیاں کوں، جتنے وی ساݙے سندھی بھرا ہیں، کافی جیڑھے نا ساکوں سندھی بھائی ویہدن، ریسپیکٹ ہے، کیونکہ سندھی تے سرائیکی جیڑھے نا آپاں دے دوست ہن پئے نا، ہک ٻئے دی بڑی ریسپیکٹ کردے، بڑی عزت کردے۔ جی۔ کافی سندھی فینز وی میرے کول آندے، پیار ݙیندے نا۔ تاں زبان ہی ہلکی پھلکی ملدی، زیادہ کیا نہیں ملدی۔ تاں سندھیاں تہاکوں مبارک ہو ڳیا، اڄ تہاݙا کلچر ڈے ہئی، تاں اساں تہاݙا کلچر ڈے شامل ہوئے ہیں، منیندے ودے ہیں، کیونکہ تہاکوں پتہ ہے ہر کہیں the culture اساں منیندے نا، عزت کریندے نا۔ ساݙے سرائیکی the culture آندے تاں سندھی بھائی وی منیندے نا۔ تاں میری اجرک کتھے ہے؟ ہیپی، اجرک کڈھ۔ ہیپی بھائی نے میری اجرک جیڑھے نا ڳئی ہے، نئے نویں۔ تاں ہݨ اجرک وغیرہ پیسوں، کجھ کلچر دے حوالے نال سندھیاں نوں مبارکاں ݙیسوں کہ بھائی تہاݙا کلچر تہاکوں مبارک ہووے۔ تاں ساݙا سرائیکی کلچر تاں کیا نہیں آیا، لیکن او وی انشاءاللہ ٻہوں جلد آسی نا، کجھ چند منتھ بعد، چند مہینہ بعد نا۔ اے ویکھو ہیپی بھائی جیڑھا نا اجرک مینوں پوا ݙتی ہے، ہیپی زندگی دی خیر ہووی۔ ہݨ اس ٹائم سندھی وڑ ڳئے اساں، تاں کافی لوگ جیڑھے نا آپدا انجوائے کردے ودن، کلچر منیندے ودن انہاں نوں۔ اے دیکھو۔ ہݨ اساں ویندے پئے کوئی اچھی جئی لوکیشن لبھدے آئے، ساݙے کول ٹائم وی ٻہوں کم ہے، اساں ہک پرسنل کم نال ونڄݨا ہے۔ تاں اساں آکھیا چند ویڈیو وغیرہ بݨا کے ݙیوڑاں کلچر دے حوالے نال، ویڈیو سب بݨا تے والد صاحب دے کم ہوسی او کم کرسوں۔ اڄ ٹائم ساݙے کول ٻہوں کم ہے، شارٹ ٹائم ہے پیا نا۔ تاں ہݨ جلدی جلدی کوئی اچھی لوکیشن ویندے اور شاپ توں نکلے، ڈیفنس دی طرف آ ڳئے۔ ہݨ اتھوں جیڑھے نا سندھی آپ the culture منیندے ودن، چیک کرو صاحب نا، ماشاءاللہ میں آہدا فل ہیپی ودن، موٹر سائیکلاں تے ودن سارے۔ اساں ہی ہݨ ویندے پئے، اچھی لوکیشن لبھدے ہیں، پرانی لوکیشن تہاکوں وکھیندا میں اڄ۔ انہاں نوں لکھ لکھ مبارک ہو ڳئے، جتنے میرے سندھی بھائی ویہدے پئے وے، کلچر تہاݙا تہاکوں مبارک ہووے۔ اس ڳالھ ایویں روڈ ٻہوں جام ہے، اصل تے سارے جیڑھے نا آپ دے سندھی آئے ودن نا، تاں اس وجہ توں رش، ہر روڈ تے رش ہے، رش ٻہوں زیادہ ہے۔ تاں اساں ہݨ روڈ جام دے وچ پھس ڳئے ہیں، دعا کرو جلدی جلدی نکلوں۔ ویکھو نا بائیک والے دے مزے ہن، جݙوں دل کرے کڈھ تے ویندن لڳے۔ اے سارے زیادہ تر سندھی ودن، اجرک پائی ودن، اے سامݨے ویکھو۔ کمال میں آہدا۔ انتخابی نشان چائی ودن۔ ویکھو۔ سامݨے موٹر سائیکل تے ودن۔ ساݙے سرائیکی کلچر آسی تہاکوں انشاءاللہ وکھیسوں فل ماحول نال، چس نال۔ ادھر سے ٹرن لینا تارے بھائی۔ دیکھو کتنا اساں ہک لوکیشن لبھ لئی ہے بالکل اس تے۔ اس لوکیشن تے تقریباً میں 3 توں 4 سال پہلے شوٹ کرینا وا، ساݙے گھر دے نال ہی ہے نا، بالکل صوفہ یونیورسٹی۔ ٻہوں ہی مشہور ہے اے یونیورسٹی ہے بھائی۔ تاں اتھاں کوئی چار توں پنج سندھی کلچر دی ویڈیوز بݨیندے، ویڈیوز بݨا تے ول انشاءاللہ ویندے گھر دی طرف۔ آئی ساکوں گھر پرسنل کم آئی، او کرݨے بھائی، تے تاں اے سکے دور کیری ڳئے، باقاعدہ روڈ وی ٻہوں جام ہے پئے۔ اگر کݙاہیں ویسوں تاں پھس ویسوں نا، کیونکہ ہر طرف رش ہی رش ہے۔ تاں ہیپی بھائی ٻاہر نکل چکے ہیں، طارق بھائی۔ صحیح جگہ طارق بھائی؟ او بیسٹ جگہ ہے۔ گائز، اتھاں شوٹ وغیرہ کرینے، ٹائم ٻہوں ہی کم ہے نا۔ شوٹنگ وغیرہ کر تے ول انشاءاللہ جیڑھا نا تہاکوں ماحول ݙینے۔ اڳے the plan ساݙا اے ہے کہ اساں گھر ونڄݨے نا اڄ۔ اڄ دور نہیں وینے کیونکہ اڄ ہر جگہ روڈ جام ہے، ہر طرف عوام ہی عوام ہے، رش ٻہوں زیادہ ہے، کݙاہیں ویسوں تاں پھس ویسوں نا۔ تاں اے لوکیشن بالکل ہی خالی ہے، کوئی کیا نہیں، ابھی ویو چیک کرو، خالی جگہ چیک کرو۔ اتھاں کوئی وی کیا نہیں تاں تسلی نال ویڈیو وغیرہ چار پنج بݨیسوں ول جاسوں لڳے۔ ماشاءاللہ، اللہ کتنا وݙا پیارا آندا پیا۔ چل لے۔ حالی میں جیڑھی میں کجھ اتھے ویڈیوز وغیرہ بݨاوݨیاں ہن، بݨا لئیاں الحمدللہ۔ چار توں پنج ویڈیوز ہن ساݙی جلدی 10 توں 15 منٹ وچ بݨ ڳئیاں۔ ہݨ ہک ہیپی بھائی دی ویڈیو بݨینے، ہیپی بھائی آپ دی ڈریسنگ کر لے، چل صاحب جلدی جلدی، ٹائم کم ہے۔ نہیں، او ایویں۔ گائز، اے او لوکیشن ہے ساݙے گھر دے نال ہے پئی۔ تاں جدوں میں وائرل کینی آواں نا، تاں میں اس لوکیشن تے آنا واں، پیدل آنا واں، تہاکوں سٹوری سݨاواں نا، کیونکہ میرے گھر دے قریب ہے نا، تاں اتھے میں ویڈیوز وغیرہ بݨاوݨ پیدل آنا واں، دور کݙاہیں کینی وینا واں، گھر والے لڑدے ہن۔ تاں اڄ میں اس لوکیشن تے آیا کھڑا، چیک کرو، ٻہوں ہی بیوٹیفل لوکیشن ہے، بچپن دی یادیں اس جگہ تے۔ میں بھائی۔ ہیلو۔ اے بھائی، آپ اس میں کون سے سن میں ادھر آتے تھے ویڈیو بنانے؟ میں کم آتے تھے، ہم لوگ ادھر نہیں، ہم لوگ زیادہ شاید فیصل کالونی۔ ہاں، اے ویکھو شہزادو، ٻہوں پیاری لوکیشن ہے۔ اے میری بچپن دی لوکیشن ہے، تے میں ویڈیوز وغیرہ بݨاوݨ بچپن وچ آنا واں، جلے کافی چھوٹا ہوندا واں۔ اوئے۔ چلو جی، بݨائے۔ ہیپی بھائی دی ویڈیو بݨیندے پئے ہیں، چیک کرو۔ ہیپی بھائی، مزے کر گئے ہو آپ۔ اچھا، کیا کہوں؟ کیا بولے گا تو؟ چل۔ کہہ دو السلام۔ تہاکوں شوٹنگ وکھینے، ہیپی بھائی کیویں ویڈیو بݨیندن۔ طارق بھائی دی ویڈیو بݨدی پئی ہے۔ ایکشن، ریڈی۔ چیک کرو۔ آؤ پہ طارق بھائی، سپیڈ سے تھوڑا۔ سلو مو ہے طارق بھائی، ویسے۔ بس رکو نا۔ گڈ۔ نائس۔ معاملات کجھ ایندن، ویڈیوز وغیرہ بݨ ڳئی، ہیپی بھائی دی ہک ویڈیو راہندی، او بݨا گھنوں، ول نکلدے ہیں اس جگہ توں۔ ریکارڈنگ نہیں کر سکدے۔ جی گائز، ڳالھ ایویں کہ شام تھی چکی، ساݙے جیڑھے پرسنل کم ہن او کر لین الحمدللہ۔ ہݨ عشاء دی نماز پڑھی ہے، ساوے مسجد آئی پئی ماشاءاللہ ٻہوں خوبصورت۔ اس مسجد وچ نماز پڑھ تے ہݨ جیڑھے نا ویندے پئے شاپ دی طرف، کم کاج جیڑھے ساݙے ہن پئے او کر گھدن، کلچر ڈے we منا گھدا ہے، تاں ہݨ ویندے پئے شاپ تے۔ راستے چ ہے، آپ دے علاقے کوں کیتی ودے ہیں الوداع، ہݨ ویندے پئے شاپ تے۔ تاں شاپ تے چل کے تہاکوں ملدے ہیں، شاپ the view کروینے ہیں، وزٹ کروینے ہیں۔ شاپ تے چل کے تہاکوں ملدے ہیں۔ گائز، معاملات کچھ ہیں، شاپ تے آ ڳئے ہیں، شاپ دے لائیو وغیرہ بݨا، ٹک ٹاک تے لائیو ٻیٹھے ہیں، لائیو دے باوجود ہݨ جیڑھا نا بالکل ایزی تھی چکے ہیں۔ ہݨ ٹائم we زیادہ تھی چکے، ہݨ شاپ کوں کرسوں بند، تاں ویسوں گھر دی طرف۔ تقریباً کوئی 10:30 the time تھی چکے۔ تاں اے ساݙے کول آرڈر آیا پیا شوز دا آن لائن ڈلیوری واسطے، تاں او پیک کیتا ہے۔ صبح جیڑھے نا ہیپی بھائی TCS کرا ݙیسن۔ تاں باقی کجھ فینز آئے ودے ہن ساݙے واسطے، ریوڑی گھدی ودے ہن۔ پنجاب وچ مشہور، اگر ریوڑی کھاوݨی تاں ریوڑی وزٹ کروینے۔ اے کوئی فین آیا ودا ساݙے کیتے گھن تے نا، تہاکوں میں وکھینا۔ چیک کرو گائز، اگر ریوڑی کھاوݨی ہے تاں آ ونڄو، تہاکوں ریوڑی کھوینا میں۔ آپ دی مشہور ریوڑی اگر کھاوݨی ہے تاں آ ونڄو، تہاکوں وی کھوینے۔ کمال میں اینڈ VIP۔ میں دیسی گھی دی بݨی ہوئی ہے، پنجاب دی ریوڑی مشہور ہے۔ کوئی پنجاب توں فینز ملݨ آئے تاں میں شاپ تے کہنا ہاں، معذرت اگر ویڈیو ویندے پئے ہو تاں بھیا تھوڑی امانت پہنچائی۔ بیگ کھولی اچھا، اے روز جیڑھا نا، روز دے روٹین توں میں گھر لے تے آنا، وچ میرے چارجنگ وغیرہ سامان ہوندا ہے۔ تاں ہیپی بھائی ٻاہر ڳئے کھڑے ہن، پتہ نہیں کیا ہے۔ ہیپی بھائی، کون کھڑی ہے؟ تیرے مہمان؟ بات نہ کروں، ہݨ چلوں نا۔ جلدی کرو۔ گائز، ہیپی بھائی اگر کوئی میرے ڄاݨݨ والے آندے پئے، انہاں دے نال ویڈیوز وغیرہ بݨا تے ول ونڄو نا، تاں میں کہیا چلو، او آ ونڄے ول ویندے انشاءاللہ۔ انہاں دے نال ویڈیوز وغیرہ بݨا تے نا ول شاپ کوں بند کر تے ول واپسی ویسوں لوکے گھر۔ جی گائز، تہاکوں آکھیا کجھ بھائی ملݨ آندے پئے، تاں انہاں دی ویٹ کردے ٻیٹھے ہاسے، ہیپی بھائی دے ڄاݨݨ والے۔ تاں انہاں نال ویڈیوز وغیرہ بݨینے، ویڈیو وغیرہ بݨا تے ول انشاءاللہ شاپ کوں کردے پئے بند، بند کر تے ویسوں واپسی گھر دی طرف، تاں انہاں نال ویڈیو بݨا کے ول۔ جی گائز، جیویں تہاکوں رات کوں ݙسایا ہے کہ اساں شاپ بند کر تے ویندے پئے ہیں گھر، تاں رات کوں اساں ڳئے سے لڳے گھر، شاپ کوں بند کر ݙتا ہے۔ تاں میں آکھیا اس ولاگ دا اینڈ we کائنی کیتا ہے، کیونکہ دیر تھیندی پئی ہے، ول گھر ڳئے سے لڳے۔ تاں ہݨ صبح صبح آ چکے ہیں شاپ تے۔ تاں میں آکھیا اس ولاگ دا اینڈ کر گھنوں، اس ولاگ کوں زیادہ وݙا نہیں کردے ہیں۔ امید ہے کہ تہاکوں ساݙا اڄ دا ولاگ اچھا لڳا ہوسی۔ اگر میرا ولاگ اچھا لڳے، میرے چینل کوں سبسکرائب کرݨے، اگر فیس بک تے ویندے پئے، میرے پیج کوں فالو کرݨے۔ مزید اچھے توں اچھے ولاگ دے نال حاضر ہوندے رہسوں۔ اللہ حافظ، اللہ پاک تہاکوں سلامت رکھے۔